دار اتوه که نور جانه تا پوستن اکوما چه سبا خودتا چه سل با تقریبا گوری نکو چه شایکین خود پی سل دیل زیاد تی و دار اتوه سبا دا پشاور ظلمی میش تی او دا سکویت اگلی دیئیٹر تو دایی بارا کسی رو باڑی سوگی گٹی انشاءاللہ پشاور ظلمی بے گٹی انشاءاللہ نور پشاور ظلمی بے گٹی جی خواہ او تا بخیال کم رنس پکار دیئی دا پارا چاہی دا ہو یارا دو سو دبارا پکار دی پیشاور ظلمی بارے کسی والی گٹی پیشاور ظلمی نو کلی گٹی سنگی گٹی اگر لگتے ہیں کلاریاں نی پاکستان والا دیر کل کلاریاں حجیتا خدا را تو ہے جی کم رن در کا پکا دی دا پارا رات کو چھتے ہیں آوازی نم دیرے پارا تو سو لگا پیشاور ظلمی گٹی آوا ندی کی انشاءاللہ خیر دستے جوڑے خید جی سنا ممولا اویس احمد اویس احمد آئے تپوستا نکوما دارا تو ہے جی سبا دا پیسل فائنل میش دیکھنا دا پشاور ظلمی او دا کریڈی دای بارے کسو واری سو کی گڈی میرا پشاور ظلمی ہے گڈی انشاءاللہ ولی پس وجه گڈی کوٹے ہمل تخرا نہ ہک پشاور ظلمی سره کھلاڑی نو کھئی او دوم کا فوٹو مو سره دے ہائی گڈی دے انشاءاللہ انشاءاللہ دا رتو ہے جس تمرا رنز قدر کار پکار دی میرا تقریبا 200 نے چے بھائی خجی خا خا زٹک کرو ڈیرا مہربانی جزاک اللہ جن بھی لوگوں کو دیکھا وہ کہہ رہے کہ پشاور ظلمی جیتنے والی ہے اور ظاہر سی بات ہے یہ لوگ تو پشاور ظلمی کو ہی سپورٹ کریں گے کیونکہ سب پٹھان ہیں اور مردان ہیں تو اور چاچا جی کہہ رہے کہ میں ان کے لیے اکیلے ہی کافی ہوں تو یہ ان کی ہمت ہے اور پٹھانوں کی ہمت السلام علیکم وعلیکم السلام کیا سنگ حال خیر ہے سلام محمود جی رما اشفاق اشفاق سردار تو ہے کنا چ سبا دے پی ایس ایل فائنل میچ تے دو پشاور ظلمی اور کٹی نو ساسا ہے سو جی کٹی انشاءاللہ زلمی خود فل ٹیم دے اور خیر انشاءاللہ سبا دن دو ٹولو مختنو دا دوارا چھے زلمی بے انشاءاللہ گئی انشاءاللہ انشاءاللہ اور دارا تو ہے چھے سمرہ رنزی پار درکا دی چھے دارو میرا سنگے چھے دا پدون کم دغاو کا کنا بیٹنگو کو نکا شانتے چھے پالیسی خپلا اپنو کی دو انشاءاللہ چھے گئی انشاءاللہ دیر میرے بانے جو چل پڑے تو ہے قسم کے نہ رکیں گے ہم تو ہے زمین اور آسمان بھی کم اب ہر قدم سلام محمد جی محمد جی آپ محمد جی سے سلام تو ہے جی سبا دو یہ سر فائنل میچ دے گا دو کوئی دو پشاور زمین نو ستا سدا رہے دو سو کی بچی رابا انشاءاللہ پشاور زمین دو جی ہاں جی انہی بے گڑی اس طرح زمین دو آرہا زمین دو آرہا دانے دی پکے ٹول جیاد ٹول دن دے پاکستان ٹیم دے آو دی بینٹ کر لا دے دار تو آئے گا نا ریاست سر چھو سمرا نا زلی تا پکا دی چھو پاکے تو زلمی ہوتو کی دیئے گھٹی انشاءاللہ اللہ جیس دی بہت ہے انسان اس کے دو سو دار دی سجی تا بولے دم رن بولے نا دمون بیٹ انگم پھرے بھاڑے انگم پھرے کو آگی ہوں دیم فضا بردست دے دیر مربانی دیر مربانی تاس دغرا اللہ راکہ جزاک اللہ اب تک آپ نے دیکھا کہ سبھی لوگ پی ایس ایل میں پشاور ظلمی کو سپورٹ کرتے ہیں اور کرنا بھی چاہیے پٹھانے سب
अब एक चाचा मिला है, वो कह रहे हैं कि मैं जर्मी के बारे में इंटरव्यू नहीं दूंगा और मुझसे जो है महंगाई के बारे में पूछा जाए, तो अब उनसे महंगाई के बारे में पूछ रहे हैं। चलिए आगे देखते हैं कि ये लोग महंगाई के बारे में क्या कह रहे हैं। Dar tu e una cosa da posta da coma che da mingai sore la canapa dei molti da garuccio come nello tabacco non da dire pare che da sore guarda che tutta da grani muri sua o da munga stenga come da un sottotipo però ora ma c'era un carro e da la cae la cae da tu una mingai o da un'ora barbadio vari un po' tabacco vari un po' tabacco और दा कप पक खैर मुसार लगा ला वो कराचे वाला ना क्या क्विटे वाला ना क्विटे वाला ना हां टूल नम गटली हां स्पून नम गटली ये सेल च कम दे दा जमा ख्याल दार च दा पेशावर जमी गटी जक चाहे किम पीदा औदी किम पीदा और जक मंग पुख्तानी हम पुख्ताना दी वो जमा पखपल टीम दा पेशावर जमी कम द के टिकट इन दे पदे बंद जो राव को म पकड़ के को और इंशाल्लाह देर खत लेलियन जो मुश्किल और देर खतरे के सारे नहीं गेम थे और दाप खासियत पर क्यों उसका चीज़ द मैच मासा चकम दागा हूँ बद बदई तो बड़ों से तो बहुत पूछ लिया, अब कॉम के बच्चों से पूछते हैं कि इनकी क्या राय है। अरे कौन चोट सिंगल दे एक पति दवाया हेयर रिमूव कर दे हाँ दार तू आया सबाद अब ये सिर्फ फाइनल मैच देखा ना वीडियो दो शावर जमी दूसरे ख्याल सुखी गड़ी शावर जमी बोले پاکستانیان دی زمون د ټیم کسان دی بالران خني پیټ نو کوم د خون زمون خپل ټیم دی د پاکستان نو ستاسو په خیال سره چې څوګي ګډي پېښور ځلبي ولی مزه یې خدي تکړه کی خاص او سره خیال سوم سمره نه د پکار دی دا یو 200 200 300 300 د پکار بیا نه شي ها ها زه ټیک ته صحیح ده ډیر مې پېښور ځلبي زنده باد پېښور ځلبي زنده باد So this was my first interview vlog and it was a very hard time for me to vlog among the unknown people because it was my first time. And if you like my vlog in spite of all these mistakes, subscribe my channel and inshallah I will improve myself better than this. Thank you. Suki gati Pakistan Pakistani gati.